فریدی چینل اس چینل میں آپ کو قاری القرہ فخر القرہ زینت القرہ حضرت علامہ مولانا قاری محمد قربان ساجد فریدی صاحب، آپ سے میں گزارش کرتا ہوں کہ آپ تلاوت کلام پاک سے ہمارے دلوں کو منور فرمائیں۔ آپ سب قاری صاحب کا نعروں کی گونج میں استقبال کریں۔ نعرہ تکبیر، اس طرح نہیں، بلند آواز نال، اور نعرہ تکبیر پر ایک ہاتھ کو بلند کرنا ہے، نعرہ رسالت پر دونوں ہاتھوں کو بلند کرنا ہے۔ جب قیامت والے دن زبان بند ہو جائے گی، اے بندے تیرے ہاتھ کوئی دیں گے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، تاجدار ختم نبوت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم سبحان اللہ، قرآن کی عظمت۔ بسم الله الرحمن ألا إن سبحان اللہ۔ سبحان اللہ، کیا بات ہے۔ ألا إن أولياء لا خوف عليهم ولا هم يحزنون الذين الذين آمنوا وكانوا يتقون سبحان اللہ۔ لهم
ذلك هو الفوز العظيم. ذلك هو الفوز العظيم. بسم الله الرحمن الرحيم. سبحان ربك رب العزة عما يصفون. وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان الله ما شاء الله اللهم وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان الله سبحان الله. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. سبحان الله ما شاء الله ما شاء الله. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. إن شانئك هو الأبتر. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. سبحان الله
हाफिज।